پشاور ءِ قصہ خوانی بازار ءِ کوچہ رسالدار ءِ مسیت ءَ نماز جمعہ ءِ نیام ءَ تراک، 30 نمازی شہید، 50 ٹپی۔ ریسکیو بنشون ءِ ردا 30 ٹپی لیڈی ریڈنگ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت کہ اشانی تہا 10 ٹپیانی جاور نگیگ اَنت۔ مزن وزیر عمران خان ءَ پشاور ءِ تراک ایر جتگ ءُ ویل ءِ رپورٹ طلب کتگ۔ پاک فوج ءِ ربالکار اور D G I S P R major general Babar افتخار ءَ گوشتگ کہ پشاور ءَ ہمے زوتاں نامینتگیں مردم ءَ گوں اپوزیشن ءَ رابطہ کنگ ءُ مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءَ بے سوب کنگ ءِ بابت ءَ بوتگیں ہبر دروگ ءُ افواہ اَنت، اشانی تہا ہچ راستی نیست۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ بلاول ءَ سرکاری مڈیانی کارمرز کتگ ءُ بدین ءَ جلسہ کتگ۔ سندھ ءِ مردم پارسائیں سرکار ءِ شوہاز ءَ اَنت، اشارہ ظاہر اِنت کہ سندھ ءِ گوات کجام نیمگ ءَ روگ ءَ اِنت۔ شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ اپوزیشن جماعتانی دل گوں یک دومی ءَ صاف نہ اِنت۔ پیپلز پارٹی ءِ فیض آباد ءِ بدل ءَ ڈی چوک ءَ زہرشانی کنگ ءِ فیصلہ۔ پیپلز پارٹی ءَ چہ انتظامیہ ءَ ڈی چوک ءَ جلسہ کنگ ءِ اجازت لوٹتگ۔ پیپلز پارٹی عوامی مارچ 8 مارچ ءَ اسلام آباد ءَ سر بیت۔ روس ءِ صدر ولادیمیر پیوٹن ءَ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ گوں ٹیلی فونک رابطہ۔ گپ ءُ تران ءَ دو نیمگی ہمراہداری ءُ یوکرین ءِ جیڑہ ءِ بابت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ بلوچستان ءَ کورونا ءِ کیسانی تہا پدریں کمی بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ بلوچستان ءَ کورونا ءِ چار نوکیں کیس ریکارڈ۔ بیران بوتگیں مردمانی کل کساس 376 ءَ سر۔ کورونا ءِ شنگ بوگ ءِ شرح 1.39 درسد ریکارڈ۔ کوئٹہ ءَ ہوار صوبہ ءِ گیشتریں ضلع موسم ہشک ءُ سارت بوگ ءِ گمان۔ محکمہ موسمیات ءِ رد ءَ کوئٹہ ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ، زیارت ءَ منفی 4 ڈگری سینٹی گریڈ، جبکہ قلات ءَ منفی 2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ۔